پیاملار چوخدور. ساخلایاق، گئدک عزیز هنرمندیمیزی دعوت ائله‌یک کی، تشریف گتیرسینلر. قول آلمیشیق دا عزیز قارداشیمیزدان کی، ایکینجی قطعه‌نی ده اجرا ائله‌یک. آقا، مخلصم. چوخ خوش گلدین، آقا. ارادتیم. ارادتیم، داریخمادین. خواهش ائدیرم. بیزیم ارادتیمیز واردی. قوربان. ایکینجی قطعه‌نی ده اجرا ائله‌یه‌جکسن. بلی، فقط معرفی ائله بو ایکینجی. بو آهنگ منی باغیشلا، یئنه ترانه‌سرایی، به قول ملودی خوانندگی‌سی، به قول مننندیر و گؤزل دیرلی هنرمندیمیز آقای مجید دوستعلی‌زاده، بلی، تنظیم و بو ایشی آماده ائدیب. آقای دوستعلی‌زاده‌یه ده سلام گؤندریریک. چوخلو ترانه‌لرده ده بو عزیزیمیزین زحمتینه شاهدوق. آمما منی باغیشلا. منی باغیشلا. آقا، خواهش ائدیرم بونا. ان‌شاءالله کی، بو همراه زندگی‌لرله، هر کیم هر نه مشکلی وار کی، به قول بخشش، باغیشلاماق اولار. آفرین، آفرین. چوخلو مشکل‌لر، چوخلو دوگونلر بو نیم‌من اولماق، باغیشلاماقلا حل اولور. چوخلو ساده مسائلی بؤیوک دوگونلره سالیر. سونرا دئییر، «آی، گلین کؤمک ائله‌یین.» یوخ، بیر ذره نیم‌من اولاق، باغیشلایاق، هر نه حلدیر. بلی. آقا، گؤزل اجرا و گؤزل ترانه ائشیدک. خدمتینیزده‌یم. بویورون.